نظام دنیا نو قانون کی گا بسکنا بومک کری عمر پو جوانی طرفا لبت جسنکتو کوئی ذہن یانو سوال چیک پیدا ہچاسن کہ دی سوال پو کی بخستون باید پیانوک شادی باید پیانوک وقتی کی دے بسنا بومی بخستون سومی بعد لا کون نسکے ذہن یانو یان سوال چیک پیدا چھت کی غتا اولاد چیک اولاد صالح غتا خداوند متعال شزده باروشس وقتی که دی اولاد پو دی امی توانوک یون اتزسنا دی وقت پیانونا نسکے ذہن یانو سوال چیک پیدا ہچاسین دی سوال پو که دی اولاد پو که خدا غتا لشزده بسان آیا دو بسائنا آیا دو بموین اب دیانو اختلاف چت ہر انسانی سوچ نہ ہر انسانی طبیعت نہ ہر انسانی فکر ہے کا بعض لا بسرد مسرد بعض لا بمرد مسرد بعض زد پہلا آتا بسک خدا شزده باشیک دیر گبنا بومک شزده باشیک بعض زد پہلا آتا بومک شزده باشیک دیر گبنا بسک شزده باشیک بعض زد نسکا شزده باشیک ہاں چاہدون ہر انسانی مختلف سوچ فکر طبیعت ہے کا انسانی چی بجو فکر بد وقتی که ازان گرامی تقصبا شاروشست این که دی اولاد پوزسنا خداوند متعال طرفنا دی اتانا امیکا چگو نعمت چین لیکن دی نعمت پنه ینبو دی اولاد پا چاہے بوسے شکل ہے چاہے بومے شکل ہے دو ایک امتحان این دو ایک ازمائش این دی اتانا امیکا دو گچو این ضربنا چه ضربنا داره بخستون نباید سنده بسنا بمول چا آیا کری زمداری کسنده یان سوکه زمداریو تا مده الا کری ادن امه زمداریو ده بخستون نبا کن بسنا امه کچیو جو بسنا بومه که زمداریو وقتی که ده بسنا بومو ده بسازر ده بساز بخستون بانا که اتن امه که زمداری ہوتا ده زمداری کسننه ده انه زمداری و ده بسترینگ پونه که کد بختون بسان ده زمداری هم که یونه و ده بسترینگ پود بختون بسان که کری اتن امه زمداری این من لیکن جب بختون بانا کری شوهر پی کری هزبند پی کری می زمداری و اضافه چد وقتی که ده بسانه بوموس بختون بس رگب نه خدا اولاد شده بس چانو که زمداری هم برای سون که کری اتن اما این من دیکس نانه کری بسه فرز کوی انیو این من بومه فرز کوی شوهر پو این من وقتی که اولاد چیز شزبانه دی اولاد زمداریو هم چیزون کوی که برای سون چانه جتنا یری فیملیو زیاده چه حساب نه اتنا یری زمداری چینجو برای چه چانه خداوند متعال است که یران اولاد شزبستان دی اولاد په ایک امتحان ایک ازمائش و گچوک امتحان چنه گچوک ازمائش این در بنا وقتی که خدا ازسنا دی اولاد پا یران شزده بازسنا دی اولاد پا که حق چو جس طرح اتاما پری که حق چو تو پری که اتامی حق چو تو انیل می که حق چو تو میل انی که حق چو تو دی اولاد دی پری حق چو دی اتانا امی که دی بوسن بمو که بختون بستان حق پو چین کل صحیح تربیت تمولا کل خدا نه اهل بیت سم بیاد پی خدا نه اهل بیت رضایت چایت پی دب شول تربیت تموید پا ضروری این وقتی که تربیت مثال دنگ دستنا قرآن کل تعلیم تنگ بروشدن اهل بیت معرفت چچو بروشدن اهل بیت لمپی خو سترول بروشدن دو این دی اتان آماز که حق با ادا بسه اگر نعوذ بالله دی اتان آماز نه قرآن تعلیم چمتن نه اهل بیت نه امامونی من تخشد نه اهل بیت نه امامونی دی دنیایی که یونس بود به مقصد نه دی هدفونی باریان اگر از معلومات متن دسنا یران دسنا خدای دی امتحان پیانو که یران کامیاب مچاین اب یونغانی موضوع چیود موضوع دیود که دی اتان اماست که تمنا بید که خدا غتان بسیک تانش خدا غتان بمیک تانش نسکا چین جو خدای نعمتین خدای طرف چقول لطف نکرم چین وقتی که بعض انسان دی بسا اگر غتان خدا غتان بسیک شده بس دسنا نعوذ بالله بعض اتان اماز دو ذهن یانو کرد که اسکی ازسنا ngatan chimi chana ha ngatian uk der goya taqat milus pi ba'alla de bosodis na ngata
ساعت تانچاس وقتی که بموزس نه چه سونز کویان نه چنه چازن خوشی بس نگاتان آفته دی فکر نه عزیزانون وقتی که خدا یرا اولاد گچوش شاید چاهه بوسا چاهه بمو دو یری تربیتی کن وقتی که یرس تربیت په اگر صحیح تانزس نه یرا یری بمو یرا فنچاسین یرا یری بوسان فنچاسین دیرینگان یری زندگی تام بوسان دست نه خواه ها بوسان دست نه اتامی نه فرمان سونسه بمو دست نه پورا زندگی دم دست زندگی برد دست نه نواز به زندگی برد دست نه کلی اتن عمالا سات تاین شد بعضی که بمو سات ماتم بوسا ساتن بعض نیسکا ساتن دو نما چینجو یری تربیتی کن یری تربیتی کن अब यूं आजान गिरामी इंसान एक तमन्ना एक ख्वाहिश है कि मसलन चीचे बमू मसलन यसुम जिसके ना खो तमन्ना है उनसे कि कहता खुदा बुसेक शर्त बाशे एक तमन्ना है चांद दुमेत की जिंदगी नो कि दो सात तांदी नाउजुबिल्लाह बुसा सात तांचास बमू सात तांचास में दो ज़हन में पा एक यानी उमूमी आता ना पे बुसे योजना जलबा सो मसलन जो शान बाज ला बमू मामूस के دو خدای مصلحتین لیکن غتا اهل بیتس عمل چی تانسدو دی عمل پو دی اتا امانی فلسطین کی کون لا بمسکه سه بوسا مسکه یود نگتو دی عمل بگه اگر یرز دسنا عمل باز دسنا گتو انشاءالله خدا جرا بوسا شزده بچه سینسوک چند عمل پو دوی نظان گرامی آخر لینتا بیان بچه باقی اسپران گاما انتی فرز مقدمه این من دی اتا نعما کی کلا بوسا خدا شازه و شیخ سمت دسنا کز دسنا عموما ده اما کی حمل سون ستم کو پرگنن سون می بعل عمل بچه دو فقط اماس عمل بچه سنا اتی که من فقط جا وقتی کی یران حمل سون یران پرگنن سون دی پرگنن سون می بعل یرز دسنا دی قرآنی آیت شریفه یرز زرین دکچاسین ربي لا تذرني فردا وانت خير الوارثين دي آیت شریفه امازسنا همیشه زرن دکچا تلاوت بین دکچا انشاءالله اسکیا ولادت جگه یرا خداوند متعال یرا بوسه نعمت شتیان یرا فراوان بچه انشاءالله